ڀري. اي ڀري. ڀري. هي چري. هي ڀري. هي چري. هي گس خالي آهي اچي. ها تون هڻي ٿو. ڀري. جيو منهنجي سنڌي قوم جا جوڌا جيو. ڀا ڇا ٿيو؟ اوهان هتي ڀري چري ويٺا رهو. اوهان کي اها خبر آهي ته سنڌو درياء تي ڇهه ڪئنال پيا ٺهن. اسان جو ڪم ڪهڙو آهي؟ صبح ساڻ اٿي چانهه پي وري اچي جيڪو آهي سو هتي ڪٿي به ڌڪا کائي ۽ ڀريون چريون رهي وري وڃي گهر وينداسين ٻيو اسان جو ڪهڙو ڪم آهي؟ پنهنجو ڪونه ٿا سوچو پنهنجي ايندڙ نسل جو سوچو. اگر هي ڇهه ڪئنال ٺهيو ٿا وڃن اسان جي پوکي ته ٺهيو پر اسان کي پيئڻ جو پاڻي به ڪونه بچندو. ڏسي جيڪو درياء آهي اسان جو سنڌو جيڪو ڇڪي ٿو سمونڊ کي پوئتي. اهو جيڪو سمنڊ جيڪو آهي چاڙهه ڪري ايندو، اسان جي لاڙ پٽي ختم ٿي ويندي، اسان جو سجاول ختم ٿي ويندو، اسان جو بدين ختم ٿي ويندو هليو، ڪراچي اسان جو ختم ٿي ويندو هليو. پر اسان صبح جو گهران نڪرنداسين يا ڀري چري رهنداسين، ٻيا اسان جا جوڌا تاشي جي پتي تي ويٺل هوندا، ڪي جوڌا اسان جا هوٽلن تي ويٺل هوندا، پر انهن کي ايندڙ نسل جي سوچ ڪانهي ڪا، ايندڙ نسل جي باري ۾ سوچن ڪونه ٿا. آئون ته نڪتو آهيان انڌن جي شهر ۾ آئينا وڪڻڻ جي لاء، پر هتي ڏسان پيو ته انڌا کوڙ آهن. آئون جاڳائڻ ٿو چاهيان هن قوم کي ته هي قوم جاڳي، پنهنجي سنڌو جو وارثو ڪري، پنهنجي سنڌو جا وارث ٿين. پر هتي اوهان جي اهي حالت ڏسي مون کي ائين ٿو لڳي ته شايد هي منهنجي قوم آ جا صدين کان ستل، هن کي آ ماء جي شايد لولي ڏنل. آئون جاڳائڻ ٿو چاهيان، جاڳو، پاڻ به جاڳو، ٻين کي به جاڳايو. هينئر ڏسو اسان جا وڪيل نڪتل آهن، ميدان ملهائين پيا. اسان جا ڪئين جوڌا جوان جيڪي روڊن رستن تي نڪتل آهن، سنڌو خاطر نڪتل آهن. اسين اوهان کي ٿا چئون سنڌو خاطر نڪرو، هي سنڌو سنڌ ڌرتي جيڪا اسان جي ماء آهي، ان جيجل ماء خاطر نڪرو، نه ته هتي ويرانو ئي ويرانو هوندو، ڪا آبادي ڪونه هوندي. اسان رڳو دنيا جي دنيا ۾ نظر وجهيو ويٺا هونداسين ڪير اسان کي شال امداد ڏي ته اسان پنهنجو پيٽ ڀري سگهون. ڪجهه ڪونه بچندو، نه کاڌي لاء ڪجهه بچندو، نه پيئڻ لاء ڪجهه بچندو. پاڻ به جاڳو، ٻين کي به جاڳايو.